يا ذكي أكيد دال بشتو أكيد أكيد Good girl. Next. همزة زبر غين واو بش Here is not ghain. Not ghain. Oh. عين واو بش عو ذا بش زو عوزو عوز Good girl. خا زبر خا با يا زير بي خبي را دا بش رن خبير خبير نون زبرنا زال يا ذرزي نذي راد بشر نذير نذير Next. يا واو